السلام علیکم۔ واجہ آدگران وانیں انشاءاللہ۔ اگہ یکی زنگ مجن۔ گوشی، مبات درے کہ گوشان چلینیت۔ پگلا گوشت، من ہبر باز زاناں، بلے منی دپ چیر آپا انت۔ رنگیں گد پولنگ نہ بیت۔ شیر پرشنت، تولگ و روباش ورنت۔ یک چگلے کرگوشک سگیت۔ اود کہ آپ است، ڈگار نیست۔ اود کہ ڈگار است، آپ نیست۔ شوتنگا بڈکی بہتر انت۔ ہوراں چہ ایران ءَ گلگ زرتگ و کہ مارا شمال ءَ پہ گوارگ ءَ نشتگ۔ پسگ ءَ ننگ و بدیں چک جنک شرتر انت۔ پسگ ءَ ننگ و بدیں چک جنکے شرتر انت۔ چک پہ گنوکی و مرگ پہ کنکی دور دیگ نہ بیت۔ چک پہ گنوکی و مرگ پہ کنکی دور دیگ نہ بیت۔ چہ دگہ مرداں گوں وتی وت براتاں گہیں کہ ناگہاں روچے پہ وتی دیناں رونت۔ بینگ ہمائیگ انت کہ کاسگی گون انت۔ چہ کرگوشک ءِ شکار ءَ آہوگ ءِ ندارہ۔ دل ءَ پہ نوداں وش مکن، نود برنت، کل مہ تاپاں کپنت۔ شپ پہ تچگ روچ نہ بنت، نادان پہ بازیں گشگ ملا نہ بنت۔ نوکیں مریضاں کہ محنت کارنت۔ دز ٹاہے جت کہ کورے لٹی برت۔ چک مہ کونڈا انت، گوانزگ ءَ دزموش کنت۔ اشترے دزی پہ کونکے زکائی نہ بیت۔ کارچ ہڈ داریت، گوالگ ءَ گوربند۔ دست دپ ءَ ہچبر رد نہ وارت۔ دست دپ ءَ ہچبر رد نہ وارت۔ گوکے روت ءَ سند ءَ نہ اوشتی۔ لاپ تریں سندے ہرچی داریت۔ پہ نادان ءَ حلوہ ءِ ورگ گران انت۔ پہ نادان ءَ حلوہ ءِ ورگ گران انت۔ کوسیچ درپے نہ انت، کوجو ملکے نہ انت، زحمت زامے نہ انت و منگلیک ساہتے نہ انت۔ کپوتیا کلگی کٹینتگ۔ کپوتیا کلگی کٹینتگ۔ وائے وطن ہشکیں دار۔ گار کتگ مہ ہاکاں، دزموش کن پراں۔ سچنے تنکا گوں دوچ گوازینگ نہ بیت۔ سچنے تنکا گوں دوچ گوازینگ نہ بیت۔ کرگوشک بہار ءَ چرچریت۔ کنگ شکار گوں آپ ءَ لردی انت۔ دو شیر مڑیت، روبا توک ءَ شکار کنت۔ بس ہما کنت کہ ترونگلاں پیراری کتگ۔ آ کہ گوریت، نہ دریت۔ در ہما گوش ءَ سجیت کہ مات ءَ کسانی ءَ مان کتگ۔ تو کہ ملائے بوتینے، پہ مسیت گوں وت ءَ مج تو کہ ملائے بوتینے، تہ مسیت گوں تو وت مچ ات۔ تو کہ ملائے بوتینے، تہ مسیت گوں تو وت مچ ات۔ مید کہ چہ دریا ءَ در کیت، چرکی تر انت۔ پہ ہشکیں نندگ ءُ ناہ ءِ گڈگ کنگ۔ ناکن چہ گوشت ءَ جدا نہ بیت۔ طبیب کہ طبیبے بوتیں، وتی لاپی چہ تگار ءَ نہ بوت۔ دپ کہ وارت، چم لج کاریت۔ کوردپاں میریں واجہ جل انت، ہاتونیں جن وار انت۔ کوردپاں میریں واجہ جل انت، ہاتونیں جن وار انت۔ ستکگ شیراں، پک انت پنیراں۔ ستکگ شیراں، پک انت پنیراں۔ مرتگیں شیر ءَ زندگیں روبا بہتر انت۔ چہ دوریں ہلوینی ءَ لوگ ءِ دپ ءِ کروچ گہتر انت۔ مومن ءُ ملائی دو روچی راہ نہ انت۔ اینچو ڈولی نہ نشتگ سرنائی ءِ جاگہ بہ بیت۔ کروس ءِ بال تہ جنتر ءِ دون ءَ۔ ہر کہ کرگے کاریت، گوشیت، پالاں چہ منی سرا بکپیت۔ گوسگ ءَ سست ءَ وتی ماتی متک ءَ۔ جامگ ہما انت کہ پوشتگ، لقمہ ہما انت کہ نوشتگ۔ سوار کہ سوار انت، پیادگ ءِ حال ءَ چے زانت؟ ہر مرگ ءَ کدی وت بال کنت۔ چہ ملک مزار ءِ بزیں باگ ءَ آسمی پشت کپتگیں چکمب گوشیں۔ چک من میرو ءِ ڈڑ ءَ گنداں، بلگتر بورانی چراگجاہ انت۔ کورے پرچے دژمن بات، بلے گہتر انت چہ تہنائی۔ تہنائی من ءَ چون کنت، یار بد من ءَ گار کنت۔ تہنائی من ءَ چون کنت، یار بد من ءَ گار کنت۔ منتوار واجہ، آدگران دگہ روچی وانیں، انشاءاللہ شمار شاد بیت۔